تک‌نوازان، برنامهٔ شمارهٔ 626. در این برنامه هنرمندان پرویز یاحقی، فرهنگ شریف و فضل‌الله توکل قطعاتی را در بیداد و عشاق همایون اجرا می‌کنند. پایان برنامهٔ شمارهٔ 600.